مان اڄ هڪڙو ٻيو الڳ موضوع توهان لاء تيار ڪري آيم ڪلاڪ سوا جو، پر ڇا ڪيون ٽيم ناهي. مان اها زندگي نبي سائين جي ٻڌائڻ پيو چاهيان، اها زندگي جيڪا اسان مولوي ٻڌايون ئي ڪونه ٿا. اها آهي گهرو زندگي، اها آهي واپار واري زندگي، اها آهي پاڙي واري زندگي. امان کي فرمايو، نبي سائين در ٽپندا ته مرڪندا. ڪان رسول الله متبسما، مرڪندا. اسان گهر ايندا آهيون جهڙو صوبيدار پوء ورلائي ڳالهه آهي. مان گهر ويندو آهيان چپ ٿي ويندي آهي. تون آهين اسرائيل جو ڀاء. ڪير ڳالهائي توسان؟ حضور ڇا ٿو فرمائي؟ حديث ٿو پڙهان، انا خيرڪم وخيرڪم لاهله، توهان ۾ ڀلو ڏاڙهي پٽڪي وارو نه، ڀلو اهو اٿو جيڪو پنهنجي گهر ڀاتين سان ڀلو هلي. اما اما ٿي فرمائي، شمائل ترمذي ٿو پڙهان، اما ٿي فرمائي نبي صاحب دٻو در ٽپيا، مان ٺڪر جي پيالي ۾ پاڻي پئي پيان، نبي صاحب مون سان حجت حجت آشا بچائجان، نه پيئجان، رڪجي وڃجان، بچائجان، محمد به ان ئي پيالي مان پاڻي پيئندو. آشا بچائجان، نه پيئجان، مان محمد به ان ئي توجه کپي، ٽيم ناهي مان ته الله امان جي فرمائي مان ان کان پوء ڍڪ نه ڀريو، ٺڪر جو پيالو جيڪو پاڻي هو، کڻي اچي اڳيان بيٺم، سائين پهريون توهان، پوء مان، منهنجا ابو اما، حضور جو پيار ڏسان پنهنجي گهر واريء سان، پاڻ فرمايو، عائشه! آڱر رک، ڪاٿئون پيتو هي محمد به اتان پيئندو. الله اڪبر! امان جي فرمايو، مان ماني پئي پچايان، حضور مٿئون اچي بيٺا، فرمايو، عائشه! پري ٿي ته هڪڙي ماني مان به پچايان. ته تون ته گهر جي ڀاڄي به نه وٺي ايندو آهين. پٽيندڙ وڃي ٿو ڀينڊيون وٺي اچ، مون کي لڄ هاڻي ته لڄ ڪانه ٿي ٿئي توکي. گهر اچو، گهر جا ڀاتي ٿي اچو. امان ٿي فرمائي، سائين جن جي جتي مبارڪ ڇڄي پئي. عائشه، مان کي سوئي ڏي ته مان ٽاڪيان. مون چيو، يا رسول الله مون کي ڏيو، مان ٽاڪيان. پاڻ هيٺ ويهي رهيا، جتي پيا ڳنڍين. مون چيو، سائين مون کي ڏيو. فرمايو، عائشه نه، متان منهنجو ڪو امتي ڪنهن موچيء کان نفرت نه ڪري. تون ته موچيء جي ڀرسان چانهه به نه پيئندو آهين. ڪڏهن لٺڙي کڻي امان حليما جون ٻڪريون پيا چارين. ڇو متان ڪو ڌنار کان نفرت نه ڪري، ڌنارن جو سردار مان محمد. عربن ۾ جنهن مائيء جو مڙس مري وڃي نه، ان کان ايڏي نفرت ڪندا ها جو ان کي ٻيلي ۾، جهنگ ۾، جبل ۾ ٻڌي ايندا، رڙيون ڪري مري وڃي، نڀاڳي آ، مڙس مري ويس. پر حضور پهريون نڪاح بيوه سان ڪيو. زندگي ۾ اسان ٻڌائي ڪونهي نه توهان کي. ڇورو چپ ڪجو وڃي بابا مون کي ڊٻو پيو ڪري. خبردار! مسجد ۾ سائين جن ويٺا مصلي تي صحابه مصافحو پيا ڪن، نوجوان هٿن هن جي هٿن ۾ لٿو جي مزورن جي هٿن، هي هي حضور هٿ کي قابو، پٽ نالو ڇا ٿي؟ چي منهنجو سعيد نالو آ، ڪير آن؟ مان انصاري هان، هٿن ۾ لٿو ٿي ڇو؟ يا رسول الله غريب هان، جبل ٽڪيندو هان، مزوري ڪندو آهيان، هٿن ۾ لٿو، هي پير صادق وارا واسوانن جي دعوت تي اچڻ وارا، الله جي رسول ان جي هٿ کي ڇڪي محمد چمي ڏنس. نعري تڪبير! او پهرين مئي تي مزدورن جو عالمي ڏينهن ملهائڻ وارو مزورن جا حق آمريڪا نه ٻڌايا، يورپ نه ٻڌايا، انگريز ڪتي نه ٻڌايا، مزور جا حق ٻڌايا ته ڪائنات جي سردار محمد ٻڌايا. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، هڪڙي مبارڪ زندگي آ جيڪا رب کي وڻي وئي آ، ان زندگي جو نالو محمد. مان ٻانهون ٿو ٻڌان. نه ڪيو شادين ۾ اجايا خرچ.